يارو، نقشي مطابق اسان جا خوابن جا گهر ھتي ھجن گهرجن. واو! اھو منھنجو خوابن جو گهر آھي. اھو تمام سٺو پيو لڳي. مان اھو وٺان پيو. ۽ ھي گهر تنھنجي گهر جيتري سٺو نٿو لڳي. ھن ۾ تمام گهڻا تيلا ۽ ڪچرو آھي. اھو خوفناڪ آھي. بھرحال، ھوڏانھن ڏسو. مان اھو وٺان پيو. اھو بيھي رھو. اھڙو خوبصورت گهر منھنجو ھجڻ گهرجي. واو! مان ھي پنھنجي لاء وٺان پيو. او نه! او انسان مان تيلن واري خوفناڪ گهر سان رهجي ويس. هڪ ئي رنگ جي گهرن جو چئلينج. هلو هلون. ڇوڪريون پريشان نه ٿيو مون سڀ ڪجهه آرڊر ڪري رهيو آهي ۽ هي اسان جي ڊيليوري آهي. زبردست! اچو ته بيگس کوليو ۽ پنهنجا گهر تيار ڪرڻ شروع ڪريون. اوه اوه ڇا آهي؟ منهنجي ملڪيت تي هڪ. مائيڪ مهرباني ڪري هن کي صاف ڪر. اوه اهو تمام گهڻو بهتر آهي. اوه هي ڪو پيارو پيو لڳي. مون وٽ تمام گهڻي متي آهي. مان ڏسان پيو ته هر ڪو پنهنجي گهرن سان شروع ڪري رهيو آهي. مون کي اڳي ئي خبر آهي ته ڇا ڪرو آهي. او ايما، مان معافي چاهيان ٿو. ايما، پرسڪون ٿي وئين. ٺيڪ آهي، اچو ته مان توکي هڪ علاج ڏيان ٿو. ۽ مون وٽ بهترين خيال آهي. هوڏانهن ڏسو. بهترين. ها، هتان هليو آهي. هي منهنجو گهر آهي. هاري مان هن کي نيرو رنگ ڪندس. هي ٿي ويو. هن هت کي ڏسو. بهترين. ۽ اچو ته هوڏانهن به ڪجهه سجاوٽ ڪريون. اهو منهنجي بهترين ڪارن لاء ريس ٽريڪ آهي. ۽ اسان هتي هڪ جنيل لڳائي سگهون ٿا. تنڪري هر ڪنن کي خبر پوي ته هتي ڪير رهي ٿو. آئو! مون سان ڪو مسئلو ناهي. مان صرف گهر جي چوڌاري پيلا بڪ مارڪس لڳائي چاهيان پئي. پر اهو ڪم نه ڪيو. اچو ته وڌيڪ ڪوشش ڪريون. اوه! اهو تمام گهڻو بهتر آهي. هاري، مون کي هڪ غبارو ڏاڪڻو پوندو. اچو ته اهو ڪريون. مان دنيا جو سڀ کان خوبصورت گهر ٺاهڻ واري آهيان. واهه! اهو ڪٿان آيو؟ ميري، ڇا هو تن جو غبارو آهي؟ ها، ميري، تن جو گهر تمام پيارو آهي. ايما، ڇا تو ميري جو گهر رچو؟ آئو، يارن اڳي اي پنهنجا گهر سجائي ڏيا آهن. مون کي ڇا ڪرڻ گهرجي؟ ٺيڪ آهي، مون کي پنهنجي باڪس ۾ هڪ گلابي قالين مليو آهي. آئو، هاڻي ٻڪر. آئو، منهنجي آسر! اهو ايترو آسان ناهي جيترو مون سوچيو هو ته هوندو. جيتوڻيڪ مان ڪنن کي سياڻان ٿي جيڪو منهنجي مدد ڪري سگهي ٿو. بلڊرز ڪجهه به ڪري سگهن ٿا، سائين؟ هيلو، ڇا توهان منهنجي مدد ڪري سگهو ٿا؟ آو، بهترين! مون توهان کي پهريان فون ڪرڻ جو ڇو نه سوچيو؟ هي تمام گهڻو تيز آهي. آو، ڪيترو پيارو دل آهي. آو، بهترين! او ها، مون کي توهان کي پئسا ڏيا آهن. مون وٽ تمام گهڻا پئسا آهن. تنهنڪري ها، هي وٺو. باء باء. توهان کي منهنجو گهر ڪيئن لڳو؟ ڇا اهو بهترين آهي؟ ڪيترو لڌي ڪيليو آهي. ترسو. مان هن کي پنهنجي لان تي رکي سگهان ٿي ۽ ڪيلي جو وڙا پوکي سگهان ٿي. آئو هوڏانهن ڏسو. منهنجو ڪيلي جو وڙا اڳي ئي وڏو ٿي چڪو آهي. اهو تمام گهڻو لڌي پيو لڳي. اين، مان هتي آرام ڪري سگهان ٿي ۽ اس ۾ ويهي سگهان ٿي. هڪ ٽوپي ۽ هڪ وڏو لڌي ڪاڪٽيل. بهترين! واهه! ميري جي لان تي ڪيلا پيا اڀرن ۽ مون کي تمام گهڻي بک لڳي آهي. هڪ سيڪنڊ ترسو. مون وٽ هڪ بهترين خيال آهي. مان هڪ باسڪيٽ بال ڪورٽ ٺاهي سگهان ٿو. مون کي هتي تمام گهڻو مزو ايندو. مان آخرڪار هڪ پروفيشنل باسڪيٽ بال رانديگر آهيان. مون کي انهن ٽورنامينٽس ۾ به گهرايو ويو آهي، جتي اسان ٽنهي مان ٽئين نمبر تي آيا هئاسين. آهي، نشانو وارو شاٽ! ايما، معاف ڪجانء. ڇا تون مون کي بال لائي سگهين ٿي؟ ڇا؟ تو اهو ڪين ڪيو؟ آئو. ۽ مون کي لان جو جهولو گهٽ ڪرڻو پوندو. مان سمجهان ٿو ته اهو ايترو ڏکيو ناهي. واهه، مون اهو ڪري ورتو. اهو تمام بهترين آهي. مان پنهنجي پسنديده رانديڪي کي هن تي جهولو ڏيندس. ۽ هي اهو هنڌ آهي جتي من جو پيارو ليٽر بيڪس هوندو. هن ۾ يقيني طور تي ڪجهه پيارا اسٽيڪرز جي گهٽ آهي ته جين هن کي وڌيڪ خوبصورت بڻائي سگهجي. هو اتي ڇا ڪري رهي آهي؟ ۽ مائيڪ ڇا ڪري رهيو آهي؟ ترسو. آئو، اچو ته ڏسون. آئو، مون کي به هڪ ليٽر باڪس گهر جي. مون کي هينئر ئي هڪ خيال آيو آهي. مان هن سادي پيلي باڪس کي ڪنهن حيرت انگيز شيء ۾ تبديل ڪندس. اسان وٽ اتي ڪجهه گل هوندا. خوبصورت! ڇا ڇوڪرين پنهنجا ليٽر باڪس تايا؟ مون کي به هڪ گهر جي. هي نيرو باڪس ڪجهه بورنگ پيو لڳي، پر مون وٽ هڪ خيال آهي. اچو ته هنتي هڪ ڊائناسور رکون. بهترين. اوه، هيلو ڊاڪيا، ڇا توهان منهنجي لاء ڪجهه خط کڻي آيا آهيو؟ اوه، واهه، اهو آفريڪا مان آهي. مهرباني. توهان جي مدد ڪري خوشي ٿي ۽ مون وٽ توهان لاء ڪجهه آهي جناب. اتي آهي او! آئو! مون کي تنھن جي ليٽر باڪس چه کنيون. توھان کي لڳي ٿو ته اھو مذاق آھي. بھرحال توھان لاء ڪو خط ناھي. بھرحال ھي خوبصورت عورت ڪير آھي؟ توھان حيرت انگيز پيون لڳو. او توھان تمام خوبصورت آھيو. او مون وٽ توھان لاء ھڪ خط آھي. ھڪ حسن جي راڻي. واھ مھرباني. بس ايندڙ ڀيري پنھنجي پيرن تي رھجو. مان ڏسان پيو ته هر ڪنھن وٽ پنھنجي لان کي سجائي جو وقت هو ۽ هائين وقت آهي توهان جي گهرن کي اندر ڪان سجائي جو. واهه مائيڪ تون ڇا ڪري رهيو آهين؟ مان پنھنجي خاني کي اندر ڪان نيرو رنگ ڪندس. بهترين. ۽ اسان فرش تي ڪجهه نيري فوم ميٽ رکنداسين. مان ٻيو ڇا ڪريان؟ او، اهو صحيح آهي. مون کي پنهنجي سڀني بندوقن ۽ رانديڪن لاء هڪ شيلف گهرجي ۽ هتي تمام سٺا پيا لڳن. زبردست! هيگي وگي، منهنجي رانديڪن جي حفاظت ڪر. هائين، مون کي ڪجهه هيرا جيڪي مون کي تازو مائن ڪرافٽ ۾ مليا هيا، بين تي لڳائڻا پوندا. ڊائنامائيٽ ٽيبل! بهترين. ۽ مون کي پنهنجي نئين پالتو ڪوئي لاء هڪ جڳهه گهر جي. مان هن جو نالو جيڪ رکي رهيو آهيان. اسان پنهنجي لاء هڪ راند جو ميدان ڪاهينداسين. زبردست! اهو تمام بهترين آهي. واهه! مائيڪ پنهنجي ڪمري کي سجائڻ جو بهترين ڪم ڪيو. مان سمجهان ٿي ته مون کي ٻهرو ڪجهه ڪرڻ گهرجي پر پنهنجي انداز ۾. پهريان اچو ته ڀتن کي ڏسون. مون کي هتي يقيني طور تي ٿورو وڌيڪ گلابي رنگ گهرجي ۽ منهنجو گلابي نيل پالش ان ۾ منهنجي مدد ڪندو. تمام سٺو، سڀ ڪجهه ائين ئي پيو لڳي جيڪو مان چاهيان پئي. بهترين! ۽ هاڻي ڪجهه گلابي بادل ۽ تصويرون منهنجي بوائي فرينڊ سان. اچو ته اهو ڪريون. او، اسان گڏجي تمام پيارا پيا لڳون. هي اهو هنڌ آهي جتي ٽيبل بلڪل مناسب هوندو ۽ منهنجي پياري سجاوٽ. او ها، ڪجهه ميوزڪ ڪرڻ به نقصان نه ڏيندو. مان هتي پنهنجا وار ڍڙي ڪندس ۽ ڳائيندس. بهترين! آه، حيرت انگيز! ۽ هي منهنجي پالتو ٻلي آهي. او، تون دنيا جي سڀ کان حيرت انگيز ٻلي آهين. مان تو سان پيار ڪريان ٿي. جا هر ڪنھن اڳي پنھنجا ڪمرا کائي ھڙي آھن ۽ مون ناھي ڇايو. او، ھن کي فوري طور تي تبديل ڪرڻ جي ضرورت آھي. مون کي ڀتن کي پنھنجو پسنديده پيلو رنگ ڪرڻو پوندو. مان هڪ روشن ڪمرو چاهيان ٿي ته جيئن اهو هميشه گرم ۽ مثبت رهي. اوه! اوه، اهو تمام خوبصورت آهي. هاڙي، اڳتي وڌون ٿا. مون کي ڪجهه ريٽ گهر جي ته جيئن مان محسوس ڪريان ته مان ساحل تي آهيان. اوه، بهترين! ۽ منهنجي پياري ننڍڙي بدڪ. تون به هتي ويندي آهين. هتي منهنجي پسنديده رانديڪن جو هڪ پورو ريڪ آهي. هيلو سڀني ڪي. مان توهان سڀني سان پيار ڪريان ٿي. ۽ پوء هڪ ڪنڊ آهي جتي مان ڊرائنگ ڪري سگهان ٿي ۽ پنهنجو يوڪليلي وڄائي سگهان ٿي. ۽ هي تصوير هتي تمام سٺي لڳندي. هوڏانهن ڏسو. هي منهنجي ۽ منهنجي ڪتي جيري جي تصوير آهي. جيري چيو وف وف. اهو تمام پيارو آهي. هي تنهنجي ننڍڙي جڳهه آهي دوست. جيري، چا توکي هڙي گهر جي؟ توکي هڙي گهر جي؟ هي وٿو. سٺو ڇوڪرو. اهي گهر حيرت انگيز آهن. يارو تمام جلد ملنداسين. بائي.